Azul, azul ansufis ونسوفيس وانت غير السريدة كي تصبحي بواس الجمعة 6 مارس 2020. بغا كان دوالا السريدة كيني الصبحيت كان ألا ماذا 11 نقمي ذون دونك نفس أزقن الساعة الشيطوح دقائق 10 دقائق باش دناوي كرا يسلن تم زوارو تدن سمكتين تيمليلي تنجيز كان يتربح يظلي ذاك قلنا له من نوفمبر تربح سينيسيين غير ولاش زاد تربحت لو اس ام بالعباس لو اس ام بالعباس كان تزرم إيه خسرن سينيسوين غير ولاش دايني جان لاجيز كان تاز ارزاد تنكم كان ويس 3 تصح وقبل إمهات هذا يغال بعد نولي المولودية ما تربحنا خط إن شاء الله بيان سور إن شاء الله ان شاء الله جيز كاري ونقرا تخسر هنا تربح دنيني كان ان شاء الله الله جيز كان ريقي من دقون كان وست 3 ونا طوندون تروح على السطيف عندها ان شاء الله هذا دمليل دينا السطيف ولا دربح دينا اين الا الى قد دربح فوالا دونك فوالا ونينا كان ثنمير ثنون الزول في اللون صباح الخير في اللون بونجور السلام اتسترا اتسترا فوالا الفرح دا مقولنا نلتقي معك كذا وني ساكينين عندهم من بعد كاش طوح زمر ماذا تسيولم سمر اديني ما والد شو تعطل ثري خطر نساع كان شي طوح الوقت فوالا اديني كان تم زوارو ذاك تسواليم تسلم ستمدين تنتيزوزو ذوك بالكون اطفا كان الناس ونطفا لو ديريكت كيني سواليم تلمس ستمدين تنتيزوزو لا سيركيلاسيون خاصك عند الجمعه وتنتظر مساكين تروحون ديم كل مكان أكن ديكين ذوينات ذي تيشلي وين إيديتيلين كوز أس الجمعة كيني ويس 55 وديما ذاكي في زوزو يلا الغاشي قوال ويذي ديسكين ذي تيشلي وين كيني بلا شك كيما تداوني دناوي تصور تسويات مراديلين تكنية كيني ما تسورا دنيني كان يبان كني يشارجي السلهوة مي دوي ثرى الهوا كسواليم كوشي كون ذي القاع ذا شو الزمار يسواتر طايض تبدل الحالة وذا ديوت وفور ودار يطفان أخيرا ذا وين يسن لي بارابلوي ناوي السيوانات أخيرا ذا وين السيوانات يسن خطر يسمى الحال ديو فور باش وبتزقنارا دونك دواكيني في هذا الدنيا بول لا ميتيو تورا هذا الدوغال تربعت المزينين دال القبيلي ربحني ظلي سيني سوين غير ولاش سيني سوين دي واحد بالغربي غندوبلي اي غي فرحنا طاس عندما لا مفرجن لا جي اس كا غير مسبغيني نس دونك بالغربي يدي وين سيني سويه كاين دقيقه 78 ومن بعد يفاغ يقول لكم كانيش الجمعه دراجين يقول لكم كان رايح ما تربع دي كان كويس بنبوط بالليل سوزات ساعدو ويا ساعدو يفاغ خطر واخيرا يبليسي c'est une inquiétude pour le match دي سدون زغدان بن شعيرة بنوا الدراجين بن سايح بالغربي وتحمرون تاكيد لكيب ديك شمن يظلين غارونات غارو النار فريد مزورو ومن بعد لا لي رومبلاسون حديد دايت عبد السلام طفني رايح جوما اكو بنوح ذا العرفي ويكينين ايدي كان إلان بون دي رومبلاسون ماذا سامي منزل فني تونسي مازال وصف كان واخيلا لا كاليفيكاسيون باش تغيما
ذي البون دو توش سي ابسولود سي ريديكول مي هكا إذا القوانين هكي يتلحو تسويات. دا شو كان زلفاني يبوي دوال كونفيرونس دو باراس لأنه وزمرنا هذا السنين لا خاطر ولاش يصير قانون دونك يبوي دوال عندها ما تبغى ما اسيد نسل لا تغا يبوي غاف تمليلي ثاكيني يبوي في لو اس ام بالعباس ذا شو يدينا فيا كيني ساعدا ونيدين فيديو عندها سانتيزير ذا شدينا انا عيود اسيد نسل يمس الزلفاني ذا شدينا غاف تمليلي ثاكيني. Tout le monde a besoin de cette victoire, une belle victoire, avec du bon football. احترمنا برشا l'équipe adverse, عطينا قيمتها. Donc en plus de ça, on a responsabilisé les joueurs ما قصروش اليوم. On a fait un match juste. Normalement donc même on a créé beaucoup d'occasions. Le score نجم كان يكون أكثر. Juste, c'était vraiment un match pour arracher les 3 points, c'est le titre, c'est arracher les 3 points pour continuer. Le Gharbi il est en train de faire une bonne prestation parce que j'ai vu l'attaquant pour moi qui fait les mouvements, qui cherche, qu'il est opportuniste surtout, de marquer un doublé aujourd'hui. Il a raté même 2 buts, donc Kemchi يعمل معناتها يماركي 4 بونتو. mais الحمد لله le plus important que l'équipe كلها l'équipe كلها معناتها ساقية على الارض, l'équipe كلها معناتها عارفه, elle est consciente. Après donc toute cette semaine, donc الحمد لله le plus important c'est que tout le groupe il a bien travaillé et à la fin c'est la victoire. Les 25 premières minutes on a fait une bonne entame, on a créé 3 occasions claires et nettes. Après donc il y a eu un relâchement un petit mental. C'est un choix de ma part parce que les trios, les hadiths en plus c'est trios qui sont pas costauds, donc il y a fait beaucoup la blessure. Donc ce qui a manqué la GSK, c'est surtout la GSK Marouf depuis l'histoire donc du GSK. Donc c'est un choix pour moi. Donc صحيح ما كانت l'agressivité هذيك نتاع شلف, mais كانت la collectivité, les passeports, les jeux en déviation. في la première mi-temps, surtout les 15 dernières minutes, donc on n'était pas correct, on n'était pas bien parce que tu sais les matchs d'hommes, quand on fait le match Schlef 2-0, après on encaisse un but, après donc في 45 minutes تجي مع كرة très dangereuse, donc لعب كلها في le mental. Deuxième mi-temps, on a rectifié les choses. Je pense que deuxième mi-temps, déjà, l'équipe adverse n'a pas eu deux occasions, mais on a eu beaucoup d'occasions. Hamroun, 2 occasions de but. Le Gharbi, 2 occasions aussi. Rida Besser, donc il a eu 2 occasions aussi. Donc 6 occasions claires et nettes. La deuxième mi-temps, tu marques un but déjà, c'est pas mal. فوالا سي با مال طاس لي زوكازيون دو بوتي راتين يميوران لا جي اس كا حمرون بالغربي بن سياح سي دوماج مي معليش تورا كان لا جي اس كا كوني الدنيا غتسندكم كان ويس 3 زاد سلا سي ار بي 39 تنقيضين مازال سام ماتش الساكيني روتار دونك تلعب ذي شلف نظم عندنا ديالي سيديالي كرا واقير ديرني إلا الصيف ثلاثة نقوم كان ويسين 36 تنقيضين ومن بعد جيسكا نقوم كان ويس 35 تنقيضين دو فيروس المولود ديال الجزائر 34 تنقيضين معنا مازال ساعة ماتش اوروطار نتسا تاكل بارادو أكو سيدي غني 31 تنقيضين معنا 31 تنقيضين معنا 9 ماتش اوروطار ولا نسات. Donc GSK ça va, elle est au beau milieu de l'équipe de la tête. ان شاء الله هذا تكمل هكاك. هذينا كان نزول في الاولى كويسين مجيد حمزه جياسكا ناصر كيلو بركان يديك شمن الشاطون ديريكت هنا توالي وفنانا راهم في الديريكت كاين يمدو بالنا دونك ثنا 11 سنه كان نخدم في كان سي امبروفيسي مي هكذا ساونا نسوي هكا زلت الساعه 9 ل 11 أدن صغيما يدون ألمد 11 ولي غادي يعني راه بحال جلوتيك شمد
لا سلام نون اكن مثلا نسكمل كان اوليد نكمل دغا في السطيف يدي تدونا تندقم كان ويسين جياس كان كان ويس ثلاثه جياس كترزو ار سطيف ستة ماتش الريسك ستة ماتش يعرن معنا تيمليليث يتزمر اتسربح لا جيسكا لا دغا إمرانسل يزلفاني يناد باللي انت غادي يخدم باش هذا تربح اسيد اسيد نولي ذهنا ما ياخذ يا اسيد الربح جنود سيني لا روفي دو بريس ولاش سكي لا بريس سكي داس الجمعه ربح ذاكيني ذي ثمور الجزائر ولاش لا روفي دو بريس با دو روفي دو بريس لا سول روفي دو بريس وين داوي لانترفونسيون كاينين زلفانيا داوني سيليكسيونير لي ميور زانترفونسيون لا غاتين يعني الزلفاني يمدينا غاف تمليليت نص طيف اسيد نسل داش يدينا غاف السطيف ماس يمن زلفاني سلامي لاجياتك ومازال وكاليفينا اسيد نسل. Moi, personnellement, par rapport au match de Steve, le match donc on va le gérer, on va aller doucement, on va aller. Donc c'est pas une finale, c'est un match comme les autres matchs, il faut le gérer, donc il faut être voilà donc et ça fait un bon moment que la GSK n'a pas gagné à l'extérieur, donc on va essayer de tout faire pour arracher pourquoi pas les 3 points parce que même le GSK a un historique. Ah ouais bah Nabil, donc c'est un ami à moi, je suis fier qu'il est en train de faire des bons résultats positifs. نتمنى له الوقت الطيب ان شاء الله وان شاء الله ربي يوفقه كيما bien sûr donc ça va être un match entre deux Tunisiens, ça fait un grand plaisir في بلادنا الثانيه معناتها الجزائر donc نتمنى له التوفيق tellement match CRB donc صارت نفس les détails tout quoi donc les pieds étaient lourds maintenant parce que les détails sont très importants. Les pieds à l'entame du match de la Serbie étaient lourds. Donc si on va parler sur ces styles, donc ça va être la même chose. Moi personnellement, je me concentrais sur mon équipe. Quelle l'équipe نتاعي donc c'est Steve qui m'a قلت نتمنى لهم التوفيق mais نحن maintenant donc on a responsabilisé le joueur. عندنا ثقة الكل عندهم ثقة فينا ان شاء الله الشعب يكونوا معنا اذا on a besoin d'eux. وباذن الله ان شاء الله موا بيرسونيل دلوقتي دينا دونك ولات الزلفاني غاف مليليت ايدي تدون كونتر سطيف فوالا دونك دلوقتي نكمل لي كومونتيرنا فوالا الساكنين نورمالمون لي ماتش نيرون رئيس ولعبن الساكني سي لايس وشلف كونتر سي ار بي هذا هو اللي التلفزيون نورمالمون خاطر ني با تلفزيون سي ا 8 كيلو سي ا 8 كيلو اما الفغين لو 8 كيلو ياكينين هذا ديالين ذاكينين ديالين اسما كني ترزان لا جي اس كان غير سيربي غير ونر باوت خاطر من بعد تمليليتني نبسكرا مالوروزمون قارن كرا لو جو دو بوليس il a fait changer les choses. الماتش بوستي ديالني سي نهد كونتر قسنطينه سي فرسوفوار النهد تنقول كان نقارو 16 نقطة كان سي مالورو تخسر 20 تمليليين تلعب 20 تمليليين 28 20 تمليليين فوالا تخسر تربح 3 تمليليين كان تخدم 6 ماتش نول وتخسر 10 تمليليين فوالا 20 تمليليين تلعب النهد سي مالورو ان كلوب كم النهد دون زي سيتياسيون باراي دونك من بعد ماكرا كونتر عين مليله ماكرا ثاني هي الحاله كان وصل 15 19 نقطتين دونك فوالا وديعني ومن بعد لو ام سي او جي اس اس تمستبع انت تقول كان وست 7 دونك بريسك le nombre de joueurs joués
سانت le même point 29 تبع التدفير voilà. ومن بعد le pack contre l'USMA, on a Paradou contre l'USMA dernier, c'est un match à suivre de près بالك الوكيلين على التلفزيون. هذه كان الوليث ثمدي ثاكينين مردوا دي سويلتنا غاف تسعيد اد الوليث امي مدو فرار الحاله دي الفايدة جيسكا خاطين سورتو المولوديا بارابور السيربي سورتو سيربي ماشي المولوديا يبان تورا هكاكيا ذا شو ساعة ماتش روتار المولوديا كونتر بارادو دونك تزمر ادوال غير ممكن ويس سنة ويس ثلاثة اون فونكسيون الماتش ينس بوسكيري دلوقتي غادا وانت داوي هكا دي الصبح تاكيني دي سالن يسالن يظن يعني إذلس دينا كان باللي السنة 8 مارس كيني تنازور تمسى بوشفان اتغني واد مليل دويس يحملن ذي الكباري سوفاج دي فرنسا دي بارين غاف 4 تمديث سي على لوكازيون دو لا جورني انترناسيونال دو لا فام بيان سور كنتظرم 8 مارس دي سوال من كل سكواس ودي غني تاغني ساندا دي تمغران 30 سكواسن لا كارير نص لا كارير نمسا بوشفا ما انا زور علي فرحتي غادي لو شالي نورمالمون كيسقارن لو شالي لو 6 مارس الساكنين غاف 7 تمديث او 158 افنيو جون جوراس ذي بونتان زعما ما تروحهم تحضرهم تمغرا ينس ولاد مس علي فرحتي دونك كيسقارن انا زور علي فرحتي جار وين ديلان يعني لي زافيش دي فون دي فيسبوك اكويد تلا تين تمغرا غير ديلين ازكا 7 مغرس غا 12 دوزكن داكنين دي تيزوزو نورمالمون تسادو كلين يخولف ان توذرت اري يخدمن كاينين دي لاصال دافاتو ميقارن اسباس بي اسباس بي ديلان ريف لا سوبرات اد ماركات فوالا كيسقارن هنا شي ماجد اسوس اكوتي دو سوبرات اد ماركات هادي هكا ودي يخدم لافيش كي لكن او بريسيزين بلي ذي تيزيوزو نا عند النظام خدمن دوك لاسوسيون بون ويد تنسنن يا با بروبليم مي ويد تنسن سي ان بروبليم دونك لافيش كي تقال باللي تمغرا كاينين غاتياني مي مسلمان بالحارات سلم تاكويت سي ان هوم دي ميديا يقد شطاس دي قدرس سورتو لا بريزونطاسيون اكو دي غني دو على سولفتي كان دقيقه الزوله نوستالجي كانت تفكر الاخبارات هكا دو على غورك فوالا الذي غني لان تيمغربين نظن ديما دي لمن بس يقرا تمطوط الطريقه يتمنقلات هذه اللي سنه 14 مغرس غاف 8 دوزكن دي كوم تاني ما يقارن لو 5 ار دي لافوني سان لوي 13015 مارسيل دونك ريزيرفاسيون كونسيي بلاص ليميتي تديو تمليليث يدهكا سود كولتور ديوت لاسوسياسيون يتوسن مليح لدغان ذي مارسي ودائما تعرض ينظرون دينا اسن 8 مارس كينيا دي ثمان وظفون ثلان لا دوزيام اديسيون 8 مارس اريد هكي لاسوسياسيون كولتورال اسير بالزركا s'organiser la journée كيني de la femme donc تشري ليكسبوزيسيون تسلق ديشات إيلان دي ثما وظفون معنا ودنا راه كان اكزاكت انو كان نسلا واخينا يوث لا كول
مي كتصرا ماهيش دونك دلوقتي هذه غني ادينا كان ازكى 7 مغرس غا في 2:30 دوينات ملي تقارن 49 bis avenue de la Résistance Montreuil. Donc, une conférence débat à l'occasion de la journée internationale des droits des femmes. L'association berbère Teferka عندها هذه كنت سنة الأولوين غران بيان سور مدام عيسو ربحة أدوين غف ودليسي نسيو مسمى ثمر جيوت لاطونت يتسوفا لي زيديسيون الشاب ومن بعد ديرني اديلي ادوين اول ديرني مدام منهوج حليمه غف لو تام ليمونسيباسيون دي فام. دونك زعما ماذا تروحهم تحضر ما كنت القديشه تاكيني ما تفهم ما الا كرا وما ينوس ديرني اتيدنا وين ان يا با دو بروبليم اقلا ذاكيني او سيرفيس دو لانفورماسيون تولدوا غالغا النصر سولفي كان النصر الزول لا سلامك محقر ودي يسلمك لا سلامك امك صافا سيهم اون فورم والله صباح الحمد لله هكا ترى بيان سليط ديزل الفنيين ذا شي دينا سلي غاسيد سي بيان دو لوي نعرف كدا محمد شفاف اللي واقع ان شاء الله يتو غادي يخدم دي ديكلاراسيون وي يفهم تمثال اللي داير كاين الحونت وي quand même il a demandé des excuses là où il touché ou il blessé sans réfléchir après le match et c'est bien نكون اذا شتاكين حوايج قدام شتاكين حوايج لازياسكا حوايج شطوح السينيتي شطوح لوكال اون با با يعني اون فلامي نخدم لا بوليميك وي اتقي ما كاين الحاله باسكو قدام والله عارف يعني عارف اذا انك ما تشوف تقدر لي نغم الماكلين عارف يعني وكي حكم القرار اكس نقي قالك وكي حكم الفوتبول الجيريان والله راه خدم لك كاين كيشري من الله هو كان تيتصنطقني وكان اللي بعزق كان يقار مع طب الله يرحمه الور ميم يظل لي كومبارازار عيني كيدني غدا محلو كانت توالي علي بنشي خاش دينا لا تلفزيون عيني كيدني كاين يسدير ليه يعاود يقار ما كاش من هذا الزلفان يماسن زلفانيه كيناك وفهمتي كان بالسبه يعني غير كان يون التونسي كان صلا ليسونس يدخل مني الحراش ابري يروح على البرج قرناص بن حمادي نعم يعني طريقه على الناس انا سايره وني سعر لو كافا فكاناس يواقينا كثوره سكانرا الناس معنا ما بالشيخ كديت ناس معنا ايفان ناس البروبليم ماشي تسلفانيه الناس البروبليم سي ملال الناس على خدم لنا كدي ملال يعني ايفان الدموح بدين انا خدم من المستحيل ميم وكي حكم الفوتبول بغانا دخل بن شريف لا الكفاخيخ بغانا وكنا دي طرق معليش كاين كوم ان سيبورتور كما توجور قولي اديني لا ديريكسيون العنان ونقيمو كما اما كادي انت نغوت يفو با ريبوندر انا فوالا فو با ريبوندر بروفوكاسيون كنبقى نكوني الجي يفوك تقتلوهم بالبارد يكونوا يكملوا الخدمه نون وي كملوا الخدمه نون اقول لكم كوري ديك الصحان يفو با يعني غندير تسلم الهضور سياسيه نعرف نتفلكين سياسيه اتفهم على لي ديكلاراسيون قيموا ساكن كلام كملوا كوري داكي نون اقول لكم كلهام لا جياسكا سي فري تكوال تلها تكوال تفوح مي كومام توجور اقلاغي يعني انت اللي مزوره اقلاغي البوديو اقلاغي البوديو ما داموح وي نكمل هكا سلعقل ما قلا مو نيفو دو سيبورتور ني عرفتي داموح يظل كمشى نحل ولا شواري دبان ما قلا غنشار ستاد هذيك روفا خارجه مني الحوايج تروحون شي طوحه كيداك تو مش تاكي كاع العمه كان الدنيا واش تاكي داموح ميرسي يعطيكم الصحه ميرسي النصر ميرسي بوكو النصر دونك
يشبه ربي مجيد الشيعة غدا un message أسيد نسل مجيد أسيد نسل مجيد الميساج كين يغدي الشيعة زعما دونا يضلي ناضوين بس زلف الاول بتيريم صافا كون يورا فوالا كيف ما جيت دونك ورا تيكيت نظام باش الدنيا رايي وفي تمريرات نيالي كونتر بلاباس دونك تمريرات ثلاثة مليح لا فيكتوار دونك تيني سلام ان شاء الله درت لي فيكتوار نظام ما تحاشا تاكي الماتش جو بي با فو مونتي وثوالي غير سلاس كان دي راديو Donc voilà, et le speaker net va gagner, donc Nick Nidina, normalement ça va, donc c'est un match moyen et la défense déjà. اي سامحين تكوبين وينات هذا هو الغرس الدقيق كان هذا هو القم فوالا سيدي نسل في كانت النظام مجيد زلف الاول بتيريم صافا كون يورا فوالا كيف ما جيت دونك ورا تيكيت النظام باش الدنيا رايي وفي تمريرات نيالي كونتر بلاباس دونك تمريرات ثلاثة مليح لا فيكتوار دونك تيني سلام ان شاء الله درت لي فيكتوار نظام ما تحاشا تاكي الماتش جو بي با فو مونتي وثوالي غير سلاس كان دي راديو دونك فوالا لو سبيكر نيت va gagner donc Nick Nidina normalement ça va donc c'est un match moyen et la défense تاعها le milieu تاعها et ce qui est important justement donc نصاوب الماركات دي سويه من زو ابا نعاود نلاد يسوي بوسين سي بيان سي فري كو لا نورمالمون ستا موتشي فان 4-0 6-0 مي ماري سي با غراف نستنا سينيغالي بيت ليسونسيال 3 بوان دونك يقرا دوزيام تروازيام بلاس بروشين جور ان شاء الله نيري دوزيام بلاس ونقود يوون فاك نزرم بلي ثرغوا اسكو سي كيثوار مليح دونك وزميرات نيني ويا وين ثرغوا كيثورا دونك لي ماتش حاصنو كلكل هي البحث تسنا باش تسرح ثرغوا ياكي دونك ان شاء الله لا جاس كان بيان سور اتساوي فان كونت ابري بون لي سيبورتور شخيلا مي ماليش دونك فوالا دونك الفانيور دونك bon on va pas entrer dans les détails donc c'est bien كذا قلنا déjà ils étaient à la hauteur depuis le début مثل في الماتش خدموا l'ambiance donc تنصحها حد يحلو فلاسون نحس ربي voilà c'est comme ça qu'on irait je rends hommage à la direction de la GSK à le staff technique et à les joueurs et à les supporters aussi donc et un grand bravo à Blarbi vraiment à la hauteur donc il était l'homme de match مازال دينا هكا سي فري كو سي توت ليكيب يقلابنوك مي كومان بالعربي يلي بون ان شاء الله ديرنا اللي بدنا نازات دونك ان شاء الله سوا خرايجين الى قنقيمت سوليد قيمت سوليدير قيمت اوني فوالا دونك سي لو بلوز امبورطون باون دينا عطاكم صحه عطيك نظام علي باي باي تنميرت مجيد دونك غادي سولن سينا تنميرتيك مد بيض غفاك اليوم تورا زمر ما تسولم ما تبغى ما تسولم انا يونا كان دي انترفوني نامولاش انا عديت غير وين دينا الزلفاني في دان سعدي ونحبس يس تدويل النار فوالا الدنيا كان 1 2 3 اخرى كنا سريد سكتي زوجو سالما ستمديت تزوج سوالي مكاكي الا نسينا معنا ولاش اكفور بول مامون ولاش اكفور لاش ولا ميتيو قارن واخيرا يزم الحل هذا ديالي اوفور دواكي كان يزمر هذا وانت ديني تفاندي سالنا كاسيا وسيا يدي قارن يدي ساوين غاف لا بليسور نساعدو etc. Mais il vaut mieux un ajout de façon officielle. نتمنى كان شفاس العجلة يساعدو كومام سي ان بيليي سي الكابيتان ديكيب نتمنى شفا سي العجلان نبغى ديوالا رابيدمون ان شاء الله بروشان ماتش فوالا دينا كان ديغني سي فري تورا ليكيب لا جي اس كا باسي سا لي بليسي
نظم عاد درن دهننسن يمضبرن رواية ذا شو يجان تمثل تكيت لدى كذي باش تلها المحاضرة ديالني اما لي زونطرينمون سور انطرينمون هاك حاجة سا بو دوفينير ان بروبليم. دونك مازال 11 دقيقة تنتفكير يماس الزلفاني ننسى راه غاديني ننسى راه غاديني سولفتي دقيقة. الو من بعد الو هنا ماسي وزميلها كتفا فيديو زميلها كتفا فيديو ماسي دونك فوالا دينا كان ادنا وين اين فيك الزلفاني سيني ايماسي اون زميلاتي دنطفا اون فيديو فوالا اذن والد تمديث كي نساعدني اون فيديو بيان سور سون بروبليم. مثلا ادنسل اكويت الزلفاني ذا شو يدينا دي لا كونفيرونس دو بريس يظل سي فريمون دونك بسم الله الرحمن الرحيم. C'est vraiment donc tout le monde a besoin de cette victoire, une belle victoire avec du bon football. احترمنا برشا l'équipe adverse عطينا قيمتها donc en plus de ça on a responsabilisé les joueurs ما قصروش اليوم. On a fait un match juste normalement donc même on a créé beaucoup d'occasions. Le score نجم كان يكون اكثر juste là نستحقوا pour la polémique اللي صارت الاسبوع هذايا donc juste صارت معناتها بعد ماتش نتاع سيربي سورتو لا فاسون معناتها كيفاش خسرنا معناتها الماتش اي تو دونك c'était ça dépasse l'esprit. Moi l'Algérie je respecte trop l'Algérie الفرصه اللي عطيتها لي ما تخليش بلادي. Je suis vraiment donc ici dans mon pays déjà même j'ai de la famille, tous mes oncles ils sont à Constantine déjà donc je suis fier d'être avec le GSK et fier d'être en Algérie. Si il y a toute cette polémique là à cause des effets donc كان واحد معناتها جرحته ولا حاجه نقول معناتها ça arrive au football surtout à chaud donc tu peux faire n'importe quoi donc je suis encore jeune donc alhamdoulilah donc je demande même des excuses mais je respecte tout le monde et il faut que نلقى معناتها déjà un respect. Voilà donc نسكروا نرجع الماتش c'était vraiment un match faut arracher les 3 points, c'est le titre, c'est arracher les 3 points pour continuer la course. Contre les Sochaux, vous étiez content d'avoir récupéré un certain et vous êtes content aujourd'hui pour lui? Ouais, alhamdoulilah, Belgarbi il est en train de faire une bonne prestation parce que j'ai vu l'attaquant pour moi qui fait les mouvements, qui cherche, qu'il est opportuniste surtout, de marquer un doublé aujourd'hui. Il a raté même 2 buts, donc Kemchi يعمل معناتها يماركي 4 بونت. mais alhamdoulilah le plus important que l'équipe كلها l'équipe كلها معناتها ساقية على الأرض, l'équipe كلها معناتها عارفة, elle est consciente. Après donc tous cette semaine donc alhamdoulilah le plus important c'est que tout le groupe il a bien travaillé et à la fin c'est la victoire. Donc soyons sincères. Cette équipe a manqué pour la idée d'agressivité, elle avait manqué un peu dans le jeu, elle était moins agressive que qu'elle l'était contre elle. Disons, on a discuté. Sur tous les ballons, on avait senti un problème de relâchement, on avait l'impression que ça n'allait pas devant. En fait, c'était comme un don aussi. Les 5 premières minutes, on a fait une bonne entame. On a créé 3 occasions claires et nettes. Après, donc, il y a eu un relâchement un petit peu mental. C'est un choix de ma part parce que les trios, les hadiths en plus, c'est des trios qui ne sont pas costauds. Donc, il y a fait la beaucoup avec le donc ce qui a manqué la GSK, c'est surtout la GSK Marouf depuis l'histoire donc du GSK. Donc, c'est un choix pour moi.
Donc, صحيح ما كانش l'agressivité هذيك نتاع شلف mais كانت la collectivité, les passeports, les jeux en déviation. La première mi-temps, surtout les 15 dernières minutes, donc on n'était pas correct, on n'était pas bien parce que tu sais, les matchs d'hommes, quand on fait le match Schlef 2-0, après on encaisse un but, après donc les 45 minutes, j'ai Matakoura très dangereuse, donc là, c'est le mental. Deuxième mi-temps, on a rectifié les choses. Je pense que deuxième mi-temps, déjà, l'équipe adverse, ils n'ont pas eu deux occasions, mais on a eu beaucoup d'occasions. Hamroun, deux occasions de but. Le Gharbi, deux occasions aussi. Rida Besser, donc il a eu deux occasions aussi. Donc six occasions claires et nettes. La deuxième mi-temps, tu marques un but déjà, c'est pas mal. Quand je regardez votre capitaine d'équipe et pivot central, vous n'avez pas eu peur un peu? انا ملي جيت لهنا لقيت ليكيب لقيت ان شونتيي معناتها نحكي لكم الصراحه لقيت ان شونتيي بارابور لي بليسي et par rapport donc surtout à la physique donc avec Rodolphe donc maintenant donc on est en train de rectifier les choses les blessures vraiment ça me gêne parce que tu vois donc le défenseur qui a fait le ligament croisé donc il n'était pas avec moi c'est Wali donc après donc Nabil donc inchallah تطلع مثلا البليسير تطلع مثلا on a besoin de Nabil l'expérience et le capitaine d'équipe après donc toujours les blessures donc ça gêne n'importe quel entraîneur. Justement pour rester dans le vestiaire, apparemment vous avez pris des risques dans la mesure où lorsqu'on voit les remplaçants, vous n'avez pas prévu un seul central. Vous avez prévu pratiquement un seul défenseur et d'un seul. Jardin, qu'on voyait un peu moitié, et puis sur le coup, il tombait. Pourquoi est-ce que vous n'avez pas un petit peu dans tous les compartiments, par exemple, les Fidesz, bon, même s'il avait joué contre la Fidesz, mais apparemment, vos choix. Non, déjà, tout à fait. Simplement que Mikidesh, on a voulu le récupérer. En plus de ça, il est blessé. On n'a pas pu le récupérer. Donc, Mikidesh, c'est un jeune. Ouais, il va avoir sa chance. Et أنا في شفتوري معناتها ديجا حتى الواحد خديت الريسك ما في لو بون ناخذ أكثر ريسك من هكاك معناتها كي جيت في لو بون سالي فوار دوتر شوز دونك ديما نحب ناخذ الريسك ديما باسكو كي تدوب لازمك تربح ماتش تاع اليوم لازمك تربح اي تا با بوكو دو شوا في الافكتيف كله في الديفونس كله معناتها تا با بن شريكه مضروب تا با انا يا غوش عندك ميكيداش ça fait un moment qu'il n'a pas joué le seul c'est Mikidesh qui peut jouer تحط ميكيداش après donc il y a pas de même حتى remplaçant t'as pas bah surtout Naïd Abdeslam اليوم il a fait un match correct quand même donc dans un poste qui mais il a fait un match correct Inch'Allah donc on rectifie les choses pour le match prochain. Ouais, pourquoi pas. Moi Tapni, je le vois comme arrière gauche bien quoi. Ah non, Haddadi c'est un choix c'est mon choix. Haddadi c'est le seul joueur qui a fait tous les matchs. Il a vraiment un cumul dans sa tête. Tellement de la pression, tellement de la fatigue, tellement Haddadi il ne fait pas tous les entraînements, il fait 2 jours de massage et de récupération, après il fait un entraînement, après il fait et après donc il faut c'est le réservoir ça y est. Donc je l'ai donné donc 3 jours de repos pour qu'il gère bien donc sa situation et pour qu'il rebourse avec la forme Inch'Allah. Même l'Arfi par rapport non voilà c'est un jeune donc il faut avoir géré en plus de ça comme j'ai dit maintenant donc il faut à un certain moment prendre le risque par rapport aux milieux défensifs on a pris le risque mais alhamdoulilah. Honnêtement, à un moment donné, vous n'avez pas douté contre la base commencer à presser, vous n'avez pas de douter, vous allez revenir? Non, jamais. J'ai confiance surtout. On était bien soudés, alhamdoulilah, surtout les dirigeants, les joueurs et le staff technique, on était soudés, on a bien parlé par rapport à la défaite et par rapport à l'avenir. Ça reste 10 matchs. Donc l'année dernière, qui m'a l'ortadé les 10 matchs, donc 9 points entre l'USMA et la GSK. Donc voilà, donc on a dit que pourquoi pas
il faut aller loin, il faut viser, quoi. Tu as dit le Mondial Belgique qui perd 3-0, récupérer la troisième place, c'est courageux. Ouais, bien sûr. Je vous parle sincèrement. Par rapport au Moldé ou à n'importe quelle équipe, je veux pas me mêler à d'autres équipes. Je veux me concentrer que pour mon équipe. نتمنى لهم الخير ونحن نتمنى نحن التوفيق ان شاء الله. Plus important que mon équipe elle est bien, elle a gagné aujourd'hui. Après donc le Mouldia ou bien X ou Y donc. Vous avez repris la troisième place. Ouais, c'est bien. C'est ça ce qu'on a dit. Donc l'année dernière 10 journées donc 9 points. Donc il faut aller doucement parce que tellement il y a une polémique, tellement il parle sur la GSK. Donc نحبش لو نحكيو على الجزائر خليهم يحكيو على les autres équipes. Doucement, on part doucement. C'est important. Aujourd'hui, il y a 7 matchs avec la GSK, 6 matchs en championnat ou un match de champion. Est-ce que vous êtes satisfait par rapport au rendement? Surtout que dans le cas de la GSK, elle passe à une équipe rendement décisive, conférence direct, match à 6 points. Maintenant, il y a un adversaire qui oublie le responsable de la monnaie. Mais bien sûr, Steve, c'est une grande équipe. Je t'aime à Steve. Ils sont en train de faire des bonnes prestations. Ils sont en train d'aller doucement, comme j'ai déjà parlé. Moi, personnellement, par rapport au match de Steve, le match de... Donc, on va le gérer. On va aller doucement. On va aller. Donc, c'est pas une finale. C'est un match comme les autres matchs. Il faut le gérer. Donc, il faut être... voilà, donc... et ça fait un bon moment que la GSK n'a pas gagné à l'extérieur, donc on va essayer de tout faire pour arracher, pourquoi pas, les 3 points, parce que même le GSK a la historique. Un beau face-à-face, face à un certain Nabil. Ah ouais, Nabil, donc c'est un ami à moi. Je suis fier qu'il est en train de faire des beaux résultats à Sétif. نتمنى له الوقت الطيب ان شاء الله. Donc ça va être un match entre les Tunisiens, ça fait un grand plaisir. في بلادنا الثانية مع الجزائر. Donc نتمنى له التوفيق. Une dernière question, s'il vous plaît. Justement, pour revenir à cette équipe en plein monde, qui pratiquement s'allume que son 9e match sur défaite. Si mes calculs sont bons, ils sont à 25 points sur 27 possibles. Si vous n'avez pas un petit peu d'appréhension, on va passer l'équipe qui a le mental très tellement match CRB, donc صارت نفس les détails tout quoi. Donc les pieds ils étaient lourds maintenant parce que les détails sont très importants. Les pieds à l'entame du match de la CRB ils étaient lourds. Donc si on va parler sur ces styles, donc ça va être la même chose. Moi personnellement, je me concentrais sur mon équipe. كان l'équipe نتاعي donc c'est Steve qui m'a قلت نتمنى لهم التوفيق. Mais نحن maintenant donc on a responsabilisé le joueur. عندنا ثقة الناس كل عندهم ثقة فينا ان شاء الله الشعب يكون معنا اذا انا بزون دو وباذن الله ان شاء الله نكونوا في الخير. سلام دي مس الفاني دا شي دي بوين كويسي ظلين لا كونفيرونس دو براس من بعد مي تربح لا جي اس كان سيني سوين غير ولاش زاد بالعباس ماتورا فغاوني دهدو يو 16 بوم داك ولا نغام داكليو حبيبنا مس يدير بلالين يلمد باس اقرالان تمطوط نا الجوني انترناسيونال دي دروا د لا فام دغا يغنى يو 16 تيسعان المعنى غطاس يسمى ياس ندوش ذيو تقسيط ونظرا ما دغا الصح تضرا نا خاطي ذا العالي غاسي تسلم لكن غاف العوايد انسان ذي ثوذرين ذي تمورت القبايل سلوت دي تاوش تاكينين يشبحن سواطاس يدير بلالين avec son autorisation نطلب l'autorisation شحال هي الناس ساعتين من ميك يعجب et c'est avec plaisir يدسوها لغرتواش يدير بلالين هي ساعديس ونيسان لي زالبومينس شبحن مرة أمر الفغاد يعاود ثاني ديتين باسكو ذا العالي وذا العالي أتقلبن فلاسن ثني داغم ثاني ميرث أثانيهين
فتح مدوش صغور يدير بلالي. فتح مذوش بغداد تطفي نفوس، تخيلك مرضي ثمليض مسياق قاعد ومحروس، تتنادي تثدد تزريض ما طفنت ذي فوق الروس، تتنادي تثدر تزريض ما طفنت ذي فوق الروس. اني لي فتح مذوش ذا الشي ذا السبة ومحروس، ما تمقرط هثين غير ولد زيد حبوس، ولا حسب غثامك ما قعد في اللغماش دروس، ولا حسب غثامك ما قعد في اللغماش دروس. ثنايي فتح مذوش بغداد رذاش ملاغ، هذا الشي ذا السبة ومحروس يسولي يدغر سفغاغ، زغمن كل ثغمر تثعوس الخبر ذي ثدر ثيفا، زغمن كل ثغمر تثعوس الخبر ذي ثدر ثيفا. ثنايي فتح مذوش بغداد زنزاني، هذا الشي ذا السبة ومحروس اهوي غسنك يهوايين، فلا سورة كفوس يك حمل غثي حملي، فلا سورة كفوس يك حمل غثي حملي. اني غي فتح مذور ينس زقرغتي الزربو كرموس، يتروي يشرح يزر ينس واسمه حصد صوين يحوس، يتروي يشرح يزر ينس واسمه حصد صوين يحوس. ثنايي فتح مذوش بغداد فتيا برنوس، اضروح غدا عجل غثي كليم وردت تعقل نار البوس، هاستل اللي انت يريد اسكس غلقيقي ومحروس، هاستل اللي انت يريد ما يكسر خيق ومحروس، هاستل اللي انت يريد اسكس غلقيقي ومحروس، هاستل اللي انت يريد ما يكسر خيق ومحروس، هاستل اللي انت يريد اسكس غلقيقي ومحروس، هاستل اللي انت يريد ما يكسر خيق ومحروس.
كتسلم يساغوشت فطح مدوش صغور غلان تمطوس تساغوشت ايموفونت وين يفهمن المعنى ذا شوت دونك نياس او نسيد ناوي او نسيد نهدو تاغوشت يدير بلالي يسعى لي زالبوم يشبحنا طاس معنا ولاش ثم لوزمون مارشي الدرني يسعى سي ان سوام هاك تقارن نا تمدياس في الموسيقى مقارن سوام واحد هاك تقارن دونك يبيفان ملمي زمر ما تدعم والنادي غني يسعى يسفرا العالي فيلوزوفيك ما زمر دنيني هكا نغالا يفير مثل الضاغيد مثل ولد لا فيديو ياكيني دونك فوالا ستاوش كيني يسالم فك تدويل تاكينا بوساكيني سبيسيال كيني بوساكيني كوني دمليلا اكن نقول فيه ثمديث غاف 9 ذا سون عندها ادناوين لي ريزولطا لي ماتشا كويس كراسن وين سي ربي انظار اشحال تخدم سي ربي غابي كيلو نتات اكل لايس وشلف هذا وليد يعني تمليلي النظام لي كونكورون جياس كادي تبع نفير الوين دا صوضن ياونيني جاكون دير خير لهنا وكني دمليلا ثمديث ما يبغى ربي ارتفات